نحكي ديفوبس اليوم نحكيو اجيل باش نعرفوا كيف لي زورغانيزاسيون اليوم يدابتيو في الديفوبس كيفاش يخدموا. دونك معنا سي رفيق il a plus de 20 ans d'expérience sur le domaine IT et développement et tout. Donc تنجمش هيك تحكي لنا selon l'expérience نتاعك كيفاش تعرضت مثلا قبل مشاكل باش خلاو الديفوبس يظهر معناها وقتاش ظهر الديفوبس شنو هما لي بوزوان اللي خلاو فما ديفوبس. باهي هو سكي انتريسون في la petite histoire on a commencé à en faire sans forcément savoir que c'était ça les DevOps. معناتها ما جيناش نهار قلنا هيا نبداو نعملوا ديفوبس اليوم. جاتنا اشكاليه نتاع كلاسيكيه نتاع مونوليت يسميوها المونوليت اللي هي تيبيكمون ابليكاسيون كبيره بجي دو زو تلقاها معموله اون جينيرال ولا تاخذ دي طون معناتها atrocement long pour compiler et pour être développé et pour être testé. يلزمها نقولوا تتكسر معناتها microservices. Bon, on va pas on va rester vulgaire entre guillemets. Donc ils ont تتكسر ويلزم un process qui permet de suivre les petits bouts de microservices, comment les écrire, comment vérifier la qualité. ونحبوا نبداو خدمه تبدا وفيل دو لو معناتها دو كونسيبت دو كونتينيوس انتجريشن معناتها الديفلوبر يخدم الكود نتاعو يلقاه في الديبو دو كود انتجري مع الباقي سولون معناتها اون ساتيسفوزون كونتران دو كاليتي فولو ولو كونسيبت دو كونتينيوس ديليفري معناتها نحب ماذا بيا زاده جو فوا ما سوليسيون تورني ما يلزمنيش ما يلزمنيش نستنى ليه ما يلزمش نستنى ان اتر هيومان اللي ينجم يكون روح ولا ينجم يكون مش موجود ولا ينجم يغلط باش يجي هو يديبلوا هل 50 et 60 petits microservices que je suis en train d'écrire. Donc pour pouvoir accompagner l'agilité et l'enrbaha en cassant le monolithe, il ne faut pas que je tombe dans le chaos. On a commencé à adopter les outils وقت عملنا une petite recherche لقينا Kubernetes, on a commencé à containeriser. Alors il y avait des contraintes à respecter اللي هما عندهم sens. الحوايج لازم يكونوا stateless, l'état لازم يكون موجود في بلاصه برك, ça doit être facilement paramétrable et lançable اللي هما يسميوه cloud native تاعو. Mais in a nutshell, ça veut dire le programme se lance avec une seule commande et il peut être paramétré par variable d'environnement. Il fallait donc un process qui permette donc de déployer ça, de s'assurer de la qualité de ça, de gérer les versions. Développeur, l'IDE نتاعو كي ينزل على كوميت يلقى الكود نتاعو يدور اذا كان تيست اذا كان كذا. بعد دخلنا في الموضوع هذايا انا بيرسونيلمون en 2015 وبعد خدمناها مع نجم نقول اسمه مع تارجيت في 2017 on était je pense parmi les premiers في الريجيون. En 2017 c'est assez récent, c'est assez proche de la date de création de Kubernetes بيد ولا la mode en 2015 je pense معناتها طلع en 2015 2016 2014 حسيلو. Donc c'était assez récent. Ouais, personnellement, j'ai commencé à faire des trucs pas avec Kubernetes, avec container et tout, avec une petite boîte donc américaine en remote en 2015. Donc, في الوقت هذاك, j'ai jamais cru que c'était un métier à part. Voilà. Je pensais pas que j'étais en train de faire un truc extraordinaire. ولكن c'était des contraintes اللي كان يلزمنا معناتها ندرسيهم. On a vu l'intérêt de ça sur le temps. فهمت؟ فوالا فما دي بوزوان ظهروا هيك في اللحظه هيك الابليكاسيون كانت ما عادش كبيره برشا لازمها تتقسم هيك الكل. دونك سي المومون اللي حاولتوا تعملوا حاجه جديده باش تسرعوا البروسيس نتاع ديبلومون. والا كي تخدم بالميكرو سيرفيس من الاول مش نيسيرمون باش فوالا معناتها مش نيسيرمون عندك ان فيكو. معناتها مادام نخدموا اون ايكيب نحكي لك على الامريكان اون ايكيب ديستريبيوي ما يعرفوش بعضهم ومعناتها ما عنديش ادمينستراتور باش نعطيه كود ولا ونتي توس ديفلوبور كنا 5 ولا 6 واحد في امريكا واحد في تونس واحد في الارجنتين ما نعرف شنو باش ينجموا يسانكرونيزيو وديبلويي وكليونات يشوفوا. On n'avait pas le choix, on devait faire ça. Ce qu'on appelle maintenant le DevOps. اللي هي معناها كان نجم نحكي شويه بعد تفكروا
لو تروك هكا لانفيني هذيك البوكل هذيك نسيتش فيها ما نعرف اللي على اليسار فما كود وبلان حاجه هكا وعلى اليمين فما لو كونترول دو كاليتي والفيدباك لوب. سي سا لو بروسيس il doit passer par un planning شنو باش نكوديو وبعد الديبلويمون والفيريفيكاسيون تاع كاليتي يرجعونا للبلانينغ مره اخرى. سي ان بروسيس كي نون فيني جامي زعما بور اتيغيغ بور ريفينيغ على لاجيليتي دو تروك. هذاك علاش هو مشى مع لاجيليتي في التاريخ تاع الاندستري نتاعنا. سي سا داكور. دونك لاجيليتي سي ظهرت باش تنحي الجاب ما بين الديفلوبور والكاستمر، مي ديفوبس هي ما بين الديف والاوبس. سي سا Oui, l'agilité, c'est un enabler. Le DevOps, c'est un enabler à l'agilité. أنا ما نجمش يكون أجيل الكليون يبدل الريكوايرمنت نتاعو في نص ساعة نكتب الكود ونديبلويه ويشوف يدور بعد رجين إذا كان ما عنديش الديفوبس. سي سا معناها ما نجموا نوصلوا نعملوا أجيليتي. سي ان انابلور اكزاكتومون. دونك قبل كان يعطي الكاستمر يعطي ليكيب يعطي يكتب باغ اكزومبل اجوتي سوبريمي لي فونكسيوناليتي تاع توت اون ابليكاسيون ويمشي على روحه. من بعد هيك يكملوا الابليكاسيون باش ياخذوا فيدباك. توا ولت شاك جور فيدباك يعني خدمت هذه زيد هذه نقص هذه. دونك اي لي ساس توا يحكيو على 10 دي سونتين دو ديبلومون تاع حوايج كيما امازون معناتها بالكومبلكسيتي نتاعهم كذا يفون دي سونتين دو ديبلومون في الساعه. باهي توا زاد كيما نعرفوا حتى شيء ما هو معناتها الحياه ماهيش ورديه كيف نعرفوا. هذا كل يلزمو كادر ويلزمو ستركتور ويلزم كولتور كامل تاع اورغانيزاسيون تاع اكزاكتومون. ومع الكولتور يلزم اوتوماتيزاسيون بارفيت اي توتال. فوالا لوتوماتيزاسيون مو اوتوماتيزاسيون كيف نجموا ناسيوريو لوتوماتيزاسيون على دي زوتي دي لونغاج. هو لي زوتي لي لونغاج اي تو معناتها وكل موفمون اكس از كود توا حتى من الانفرا ولا تاع السيكوريتي از كود جمله واحده. فوالا كل شيء ولا از كود. وتاج سكريبتي توا بريسكو تو من لي تيست لي ديفلوبمون لونفوا دو ميساجري لي بيجور لي جو با كوا تبقينا سكي ني با انكور سكريبتابل سي لا تيت دي جون معناها malheureusement. Il faut que l'équipe معناتها وكو لي بورتور دو بروجي وجميع اللي يخلصوا الفلوس اللي ينفستيو يفهموا اللي quand on prend du temps pour mettre le process et la qualité, c'est pas forcément un luxe. C'est pour justement, ça m'a dit, pouvoir après livrer rapidement et avec une bonne qualité. Et des حاجة أخرى مع l'agilité إذا كان تحل ياسر si tu survends ça, l'abed vont avoir tendance à en demander encore plus. في ساعة مش قلت هذا أنت عندك الديفوبس بدل لي الفازة هذه في دقيقتين. Il faut savoir aussi زاد معناتها cadrer وكلمي les ardeurs des clients. وهنا c'est le rôle de l'organisation et d'un bon Scrum ou le Product Master ou je sais pas comment ils s'appellent. Product Owner, voilà. Voilà. Il y a aussi exactement. Il y a aussi des bonnes pratiques. معناها كي نبداو سبرينت مثلا بينا ما نبداوش نحيو ونزيدوا ولو ان الكل نحيو ونزيدوا خير ربي ما vous voyez le principe معناتها ماذا بينا نسكروا اجيليتي وي مي زاد il faut être réaliste. فما نظام كامل يصير فما سبرينت هذه مثلا جايه من سكروم. سكروم سي ان فريم ورك اجيل معناها اكزاكتومون وين فما دي باتش دو ترافاي فهمت. فوالا معناها شاك هو ماهوش مثلا هكا قواعد لازم تتبع. لا شاك اورغانيزاسيون a son les équipes نتاع الديف. Exactement, mais l'esprit, c'est des itérations. نحاول في ساعة. Exactement, نحاول في ساعة. Bon, في ساعة اش معناها كيما قلت انت. Ça veut dire plusieurs choses pour plusieurs équipes. Mais نحاول في ساعة ناخذ الفيدباك باش نصلح كان هما غلط. هذاك البرانسيب. وهنا لي ديفوبس يعاونوا على الاخر في الحكاية هذيك. حاجة أخرى في لي ديفوبس هذاك que les DevOps peuvent enabler, c'est l'accès au cloud. احنا Exactement. Est-ce que ce sont des serveurs Non, c'est une infra élastique. Le cloud, مش serverette تسميها كلاود. Le cloud, c'est une infra élastique et scriptable aussi. احنا نعمل فيه الكل توا
ماذا بينا بالكود ما نحبوش بنادمين نحبوا العباد يخموا في حوايج افالور جوتي نتاع عباد وبلوس العباد ياخذوا كوجيات العباد يروحوا العباد يغلطوا لابي لا ان شاء الله لابي معناها ابليكاسيون معناتها exactement là où je peux soumettre du code pour décrire mon besoin en infrastructure d'accord donc si j'ai un process qui automatise et qui permet une livraison du code avec qualité معناتها اللي حاجتي بها و je suis sûr que le process qui est lancé le point A باش نلقى ديما le résultat du point B on parle de reproductivité et on parle du concept de sans état voilà, du stateless هذاك نجم نهزو للكلاود en insérant les briques d'infrastructure avant et c'est pour ça aussi que كيما DevOps يمشي مع l'agilité et DevOps يمشي زاد مع الكلاود donc par transition سامحني l'agilité DevOps Cloud l'agilité يعطي الكلاود والDevOps يعطي l'agilité il y a un cercle vertueux فهمت اوكي علاش الكلاود خاطر يعطيك اون طونك سيرفيس معناها باسكو تا بزوان معناها تبدا حاجتك سيرفور مثلا باش تطلع باش نقول لك علاش نعطيك اكزومبل كونكري احنا قبل في بيج داتا نخدموا بحاجه اسمها هدوب هذا c'est un cluster de machines qui permet de faire des calculs complexes. C'est connu pour être la science la plus compliquée après la médecine. أنا باش تنستاليه 3 ماكينات وماستر ونيم نود وداتا نود وما شنو مع لوفر نتاع الكلاود عند EMR في امازون ولا داتا بروك يظهر لي في جوجل كلاود. على كلاستر امازون هذا اللي كان يلزمني استغفر الله الكلاستر هدوب اللي كان يلزمني انجينيور اكسبيريمونتي باش يجي انستاليه ويلزمني نشري له ماكينات ويلزمني نشري له ليسونس ويلزمني نتبع الضوء نتاعو هذايا في جوجل كلاود ولات انستركسيون لانسيها عندي كالكول نلانسي انستركسيون نسوميتي الجوب نتاع الكالكول ناخذ الريزولتا نتاعي نصبو في ان اسباس بارتاجي على الكلاود ونطيح الكلاستر هذا اللي كان يتكلف لي ملايين يولي يتكلف لي مثلا 20,000 فرنك مثلا $10 ولا حاجه هكا. فوالا وفي وقت ربع ساعه تمشي تطلع. ماتون سي جانتيغ سا الديفلوبور اللي يعمل الجوب نتاعو كي سوميتيه وكي تاقيه يحط عليها ريليز يقول الجوب هذا اللي كونسيديري كوم ايتون فينال وهذاك il déclenche et la création du service de calcul compliqué هذا Hadoop et la soumission du job de calcul et la collecte des résultats des calculs. Si tu fais ça avec un clic ou avec une commande, je te fais pas voilà, je te fais pas dire voilà, c'est magique, c'est très performant en termes de coût. فهمت تبقي لنا شنو لازم انفستيسمون لازم الانجينيور يعرف يعمل الحكايه هذه لازم ديزاين خاطر اللي نحكيو عليه توا احنا خدمه زاد ديفلوبمون لازم ديفلوب سكريبت لازم المشكله هو اللي ليزورغانيزاسيون يبخلوا عليها فهمت باش كان تفكروا في الكوميك القديم نتاع اللي هازين برويته عندها عجالي مربعين يهزوا في العظم على عجالي مربعين ويجيهم واحد يقول لهم حطوا العجله مدوره هم يقولوا لا ما عنديش الوقت باش فهمتك سي ان بو سا لو برانسيب فهمت. Et donc c'est ça un peu le problème, c'est scriptable, c'est magique, mais Michel, tu calmes les ardeurs, ou Michel, tu convaincs aussi les gens qui sont dedans à investir un peu de temps et un peu ça de ressources en l'homme ou alors en apprentissage. Donc c'est pas tout ça, c'est pas des outils, voilà, c'est toute une culture, tout un mindset. Voilà, organisation en termes de cool. Organisation, c'est un projet, c'est un projet à part. C'est du travail. L'automatisation, le résultat نتاعها سهل. أما هي ماهيش سهلة. ما واحد اللي عبال الكلوجر اسمه تشيك يقول simple is not easy. Simple, mais pas facile. Afin de rendre simple les choses. C'est pas facile. اللي عملوا l'interface graphique بالسوري اللي هي simple, ça n'a pas été facile pour eux. C'était plus facile d'offrir un terminal. Enfin, tu vois le concept. نحكي على البروفيل خليني نجدك انا تو انت كيف جيت الحكايه هذيا انت بالأول
كفايه نحطهم بعد. انا انا جونيور نزلت هكا كي تخرجت ريسامون. Ça veut dire domaine الكل جونيور. سي سا تنجم سارتان سبيسياليتي تنجم تكون قاري من 10 سنين من بعد دخلت سبيسياليتي جديده دونك تسمى جونيور. مي انا شوي ريسامون ديبلومي ان طونك انجينيور انفورماتيك قريت اوبسيون كلاود كومبيوتينغ. بعد مشيت عملت بي اف في باريس. ça a été une excellente expérience en tant que professionnel et même dans la vie بعد هكا كي روحت تونس تقابلت مع يحيى حكينا بالباهي على بروجي هكا ديفوبس كوم تقابلت مع الديريكتور تكنيك زاد ارسلان. عملنا برين ستورمينغ كيفاش كومون فا ادوبتي سا. هو ديجا موجود معناها مي فما دي ليميت وفما توت اون انفراستركتور ماهيش معناها حاضره ماهيش سكالابل ما فهمت. دونك لانسينا البروجي توا عندي بريسك عام نخدم معاه اترافير لوتوماتيزاسيون كيما حكينا كل شيء معناها. انا ادوبتي الديفوبس توت بروسيس كامل. والحاجه الباهيه لنا اللي الناس كل معناها نحكي مع بعضنا لي تيم ديفلوبور. سي امبورطون. سي سا لو بلوز امبورطون ان الناس كل نفهم بعضنا نعملوا برين ستورمينغ مع بعضنا ونكاو فما مشاكل ولا حاجه نشوفوا كومون اوتوماتيزي تو toutes les trucs dès le commit jusqu'à la production. C'est ça. Je m'arrête. Donc le profil تاع إذا كان نحب ننصحوا المشاهد عزيز المشاهد أو ننصحوك تاع. وفات من الواضح اللي فما حاجة مهمة ياسر في الميتير هذا. C'est la curiosité. En fait, les gens qui vont dans ça, en tout cas elle personnellement, ne le choisissent pas forcément, mais ils y sont attirés. À la khater, ça touche à plusieurs domaines, c'est transverse. À la khater ديما يستوقعوا على page. À la khater هما كي بداو حياتهم ما خدموش في بلاصه برك مثلا ما شادش développement ERP هكا. Il en faut, hein, ils ont des profils spécialisés. Mais ils aiment le gars qui touche un peu à tout, qui peut monter dans sa tête une histoire qui implique ce système avec fil d'attente de messages Kafka, avec je sais pas quoi, avec les gens, donc le RP métier, des spécialistes fonctionnels métier, c'est un très bon métier, très bien payé et tout. والجماعه الاخرين اللي plutôt كيفي انا هذوك كيكبروا يوليو ce qu'on appelle des architectes. Alors c'est un concept très noble et tout اللي حتى حد ما يعرفش معناها exactement. Mais je pense qu'un trait commun entre eux c'est la capacité de voir un système arriver, فهمت. Un système arriver. Un vue globale les choses. Et quand tu es dans ces bottes-là maintenant, très probablement, je travaille dans les DevOps, les parties il faut les faire tourner ensemble, il faut les déployer quelque part ici, là, il faut vérifier leur qualité, les faire communiquer, et puis surtout collecter leur feedback et réajuster. Donc, اللي كان انتجراتور من الاول باش يولي اركيتكت وباش يتعدى باللي ديفوبس حسب رايي معناها. Bon maintenant c'est vrai qu'il y a des cursus spécialisés DevOps, je sais pas ce que ça vaut, mais il y a les outils معناتها المعروفين, les containers, l'orchestration Kubernetes, cloud, Git, c'est très important, il faut connaître les systèmes المعروفين معناها GitHub, GitLab, Bitbucket. Il faut s'y connaître un peu aussi en base de données et en langage de programmation, شوية. وشوية ريزو زاد. معناتها ريت توا حكيت على 4-5 دومينات. معناتها لازم تعرف فيهم شوية. Je pense qu'un bon profil en ça, il devrait être à l'aise dans ça. Il devrait avoir des notions en ça. S'il fallait faire un cursus, ça serait plus dans les outils. Attention, pas forcément l'administration. برشا عباد يخموا اللي كي يولي administrateur Kubernetes معناتها يشوف un cluster Kubernetes. Ça c'est pour orchestrer
les bouts de fonctionnalités qui interagissent. Beaucoup de gens pensent que administrer un cluster Kubernetes c'est important pour les DevOps. Oui et non. Je fais ça depuis 5 ans et je ne sais pas comment administrer un cluster Kubernetes, pour être honnête. انا مش وصلت هيك عملت ادمنستراسيون تاع كوبرنيتس سي بون. لا c'est tout le process بروسيس كامل. Je trouve انا عملت une approche DevOps qui a réussi. يلزم الديفلوبر وقت اللي يكتب جيت بوش يلزم الكود نتاعو يتستا يتحط يدور ويخرج عليه فيدباك من غير حتى اتر هيومان امبليكي حتى كونتاكت نزيدو شنو انا عندي كيستيون صغيره حسب ما نسمع فيكم تحكيم دوبليكا سي ميتي كي ايفولو ما يقفش absolument ديما كل مره chaque jour. Absolument, oui. C'est pour les curieux. Il n'y a pas de. فماش langage, هو langage, ou l'approche et l'approche. Il faut toujours tester. C'est beaucoup de travail à l'erreur. Il faut tester, il faut apprendre. Ce qui est bien, c'est que c'est. Ce qui est bien aussi en bonus, c'est peut-être l'un des rares métiers en 2020 où il me dit que je me trouve si en train de compiler. Maintenant, je peux te dire, c'est معناتها واش كيما العباد يلزموا ديما يخدموا يطلع قاعد يمشي. Donc c'est bien ça, je pense. Donc si vous êtes curieux, si vous êtes paresseux, je pense que c'est pour vous.